Donc, هنا, pour les dossiers, seuls les établissements français d'enseignement supérieur qui peuvent déposer des dossiers de candidature, on vient de le dire. Et si vous êtes un établissement et vous avez déjà participé au programme de bourse, donc là c'est comme si je parle directement ou je m'adresse aux établissements. Donc je peux vous dire que vous avez dû recevoir un courrier vous indiquant comment télécharger les dossiers de candidature. Sinon, si vous êtes un établissement et vous participez pour la première fois au programme de bourse d'excellence IFEN, ben là, vous avez le contact pour accéder au dossier de candidature. Donc هنا كنعاود نذكركم باللي راه المؤسسة ديال التعليم العالي هي الوحيدة اللي ما عندهاش الحق انها تدفع، زعما اللي عندها الحق انها تدفع الدوسي. الا كانت شي مؤسسه اللي هي فايت ليها دفعات لهذا البرنامج، راه يكون عندها ديجا لادريس فين غتقدر تيليشارجي هذاك الدوسي ديال الملف ديال الترشيح. اما الا كانت المؤسسه اول مره غتدفع فها هو لادريس وهي راه غتكون عارفه فين غادي تدفع. ولا ما كانوش عارفين ليتيديون باش كيبان بلي راه عارف كلشي وموتيفي مزيان، يعطيهم حتى هاد لادريس فين يقدروا يصيفطوا ليهم وكلشي ياك. Donc là, un point très important, c'est le processus de sélection et les conditions d'éligibilité. ياك اللي منهم on commence par la nationalité. Donc ce programme est réservé aux candidats de nationalité étrangère. Les candidats binationaux dont l'une des nationalités est française ne sont pas éligibles. Et là, c'est dans votre faveur et c'est bien bénéfique pour vous. ما كاين حتى شي مشكل في هذه المسألة. حيتاش كيقولوا باللي غير الناس اللي عندهم واحد الجنسية أجنبية هما اللي عندهم الحق يدفعوا، واما الناس اللي عندهم كاع جوج الجنسيات ومنهم وحده فرنسيه فهما ما داخلينش في الناس اللي يقدروا يستافدوا من هذه المنحه ياك. مي لا un point très important aussi, c'est l'âge. Donc pour le niveau master, le candidat doit être âgé de 25 ans au plus lors de la campagne de candidature 2020, c'est-à-dire né après mars 1995. Et pour le niveau doctorat, le candidat doit être âgé de 30 ans au plus lors de la campagne de candidature 2020, c'est-à-dire né après mars 1990. دونك كيف ما كتشوفوا هنايا بالنسبه للعمر السن هو اللي يقدر يشكل مشكل بالنسبه للبعض اللي باقي ما وصلش لهذا العمر. هما كيقولوا باللي الطالب خصو يكون عنده 25 سنه مع فوق الى بيدفع للماستر و30 سنه للفوق الى بيدفع لسلك الدكتوراه. دونك فوالا هذا كيبقاو دي كريتير اللي كيحطوهم الناس وهما تيكونوا عارفين علاش. Donc, toujours dans les conditions d'éligibilité, l'origine des dossiers, seules les candidatures transmises par les établissements français sont recevables. Ces derniers s'engagent à inscrire les lauréats dans la formation pour laquelle ils ont été sélectionnés, bien sûr, et les candidatures transmises par d'autres voies ne sont pas recevables. De plus, un candidat présenté par plus d'un établissement verra sa candidature rejetée. Ça c'est clair. Donc كيف ما كتشوفوا هنا وهذه هضرنا عليها قبل بلي المؤسسات هي اللي كيخصها الفرنسيه هي اللي خصها تدفع الدوسي ديالكم، وباللي خصكم تكونوا في سلك ديال الماستر ياك ولا الدكتوراه، اي باللي لي كانديداتور اللي جاو من شي اتجاه اخر ما غاديش يتقبلوا، وشي طالب مثلا اللي غادي يكون اختار جوج ديال المدارس ولا جوج ديال الجامعات اللي غادي يدفعوا ليه الترشيح ديالو، فهنا لا كانديداتور ديالو كاملها غادا ترفض. دونك الواحد ما يريسكيش. Alors, les formations concernées sont éligibles les candidats susceptibles d'intégrer une formation sanctionnée par un diplôme de niveau master, y compris en école d'ingénieur, et les candidats en doctorat. Et seules les formations accréditées par l'État français sont éligibles. Et les formations françaises délocalisées à l'étranger ne sont pas concernées. Donc, هنا قلتناها قبيله باللي لي فورماسيون هما هذوك اللي ذكرنا
ذكرت لكم اللي فيهم الدروا وسيونس لانجينيور وكلشي يكونوا متعلقين بدبلوم شهاده ديال الماستر ولا سيكل المهندسين. وبالنسبه للناس اللي في الدكتوراه بطبيعه الحال. وقلنا بالنسبه لي فورماسيون خص غير دوك اللي يكونوا معترف بهم من طرف الدوله الفرنسيه هما اللي عندهم الحق. وبالنسبه مثلا لشي جامعه ولا شي تكوين اللي هو فرنسي ولكن مديور مثلا وسط من المغرب فهادو غير معنيين، يعني خصها تكون في فرنسا. Notez bien que les formations dans le cadre d'un contrat d'apprentissage ou de professionnalisation ne sont pas éligibles aux bourses IFEL. هادو راه كنت هضرت لكم عليهم، هو فين تيكون الواحد تيقرا وفي نفس الوقت عنده كونطرا مع واحد الشركه، دونك كيكون كيقرا مثلا 3 ايام هنا وكيكمل فيها هي لو غاست ديال لا سيمين ولا شي حاجه. مي اصلا الواحد اللي كيكون عنده العام الاول ديالو في فرنسا ما عندوش الحق فيها. اي الا كان في لابرونتيساج ولا البروفيسيوناليزاسيون يعرف باللي راه هو ما عندوش الحق في لا بورس ايفيل مالوغوزمون. علاش ماشي مالوغوزمون تاني بزاف؟ حيت هاد الناس اللي كيكون عندهم كونطرا دابرونتيساج ولا بروفيسيوناليزاسيون كيكونوا اصلا عندهم ان سالير، تفهمنا، واحد 1000 يورو ولا اكثر. عاوتاني عندنا ان بوين تري امبورطون سي لو كومول دي بورس. Les étudiants étrangers bénéficiant déjà d'une bourse du gouvernement français au titre d'un autre programme au moment du dépôt de candidature ne sont pas éligibles même s'il s'agit d'une bourse qui ne prend en charge que la couverture sociale. Donc الواحد ما عندوش الحق انه يكون جامع بين جوج ديال لي بورس ولا ثلاثه ولا. دونك شي واحد اللي عنده ديجا واحد البورس من طرف شي اورغانيزم شي هيئه فرنسيه ولا هكا ما كيبقاش عنده الحق في هاد لا بورس هادي. اي واخا تكون ما كتعطيه الا داكشي ديال التغطيه الصحيه السوسيال والتغطيه الاجتماعيه الى اخره. مي الاغلب ديال لي زيتيون المغاربه ما كيكونش عندهم الحق في البورس فرنسيه، دونك ما كاينش هاد الاشكال. Niveau de langue, ça c'est toujours important et c'est toujours exigé par les établissements français. Donc les établissements qui présélectionnent des candidats non francophones doivent veiller à ce que leur niveau linguistique soit en adéquation avec le niveau exigé par la formation. Donc المؤسسة بطبيعة الحال داكشي كيطلبوا لكم TCF. دونك عافاكم، الواحد من الأحسن أنه يبريباري وياخد وقته مزيان يبريباري ويزيد يقرا فرونسي وياخد TCF مزيان. راه باش كيوصلونا اسئله واش ضروري منه، راه ضروري منه غير باش تكون اصلا قادر انك تعيش في فرنسا وتقرا وتزيد. حيت ما كنتخيلش انه كيفاش غيقدر يدير الانسان، راه الانسان غادي يقدر يتمحن اكثر الى مثلا جا وهو ما عرفش حتى دوك لي باز، ولا نهضروا على نيفو بي 2 كاع واخا. Les étudiants en cours d'études à l'étranger sont prioritaires sur ceux qui résident déjà en France. Donc là, c'est une bonne nouvelle pour les étudiants qui sont déjà au Maroc. اللي باقيين كيقراو فهما كيكون عندهم الأسبقية والأولوية على الناس اللي ديجا كاينين في فرنسا واللي ديجا مثلا كيقراو هنايا في فرنسا ياك. Donc voilà, si vous avez d'autres questions sur la bourse IFEL سيدي مرحبا بكم ياك في les commentaires في يوتيوب ولا vous pouvez consulter les liens suivants. هاد لي liens هما اللي اعتمدت عليهم باش نعطيكم des informations fiables. Voilà, donc ce sont des sites officiels et في هاد le fichier PDF غتلقاو plus d'informations. Et هنا c'est l'adresse du service du programme. Vous pouvez toujours poser vos questions, donc il n'y a aucun souci. Donc عافاكم، كنفرح ملي كنلقى دي بورس بحال هكا اللي نقدر نشاركهم معكم واللي نقدروا نوصلوهم للناس اللي عرفنا باللي تبارك الله عندهم اون اكسيلونس في الباركور ديالهم مي ما عندهمش ان مويان فينانسمون. هذه هي الفرصه انكم تبارطاجيو معهم، انكم تدعموهم لكم حتى نتوما بطبيعه الحال. فوالا دونك كيف قلت لكم كنفرح اكثر وغادي نفرح اكثر الا بارطاجيتو هادشي مع بزاف الناس، وإلا تابونيتو في لاشين عندي
وبقيتو كتشوفوا كاع لي فيديو اللي غادي نحط لكم على المنح ولا على حوايج اخرى اللي غادي تقدر انها تفيدكم، سواء في المسيره الدراسيه ولا حتى في المسيره المهنيه ديالكم ان شاء الله. دونك je vous souhaite une bonne fin de journée et تبارك الله عليكم.